پسنی ءِ تیاب ءَ سندھ ءِ ٹرالراں مزنیں کساسے ءَ ایرانی تیل ءِ سپلائی ءِ انکشاف بوتگ۔ ٹرالراں پسنی ءِ ہپت تلار زروان ءَ اے کار بندات کتگ۔ کساس 50 ءِ نزیک ءَ ٹرالر پسنی ءِ تیاب دپ ءَ در قانونی تیل ءِ بیپار کنگ ءَ انت۔ اے ٹرالر در قانونی ماہیگ ءِ شکار کنگ ءَ انت۔ کلات ءَ بے روزگاریں ورناہانی شد ہڑتال کیمپ ہلاس بوتگ۔ زہرشانی کنوکاں کلات داں کوئٹہ لانگ مارچ بندات کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں دو ہفتگ ءَ بھرتی ءُ پوسٹانی سرا زور ءُ مردمانی تعیناتی ہلاپ ءَ ما زہرشانی کیمپ جتگ، بلے کس ءَ مارا دلگوش نہ داتگ۔ ما لاچار بوتگ ءُ کوئٹہ ءَ مارچ کنگ ءَ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، چیف الیکشن کمشنر گچین کاریانی تاریخ ءِ بابت ءَ سرپدی نیست۔ ایوک ءَ یک گلے گچین کاریانی تاریخ ءَ دئیگ ءَ انت۔ گچین کاری فروری ءَ باں۔ آئین ءِ ردا گچین کاری 90 روچانی تہا بہ باں۔ یک نااہلے مئے سرا مشگ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ ملک جنجالانی آماچ بوتگ۔ بلوچستان ءِ دمگ بسیمہ ءَ گاڑی ویل ءِ آماچ، زالبول ءُ چکاں ہوار چار مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ گیشیں ہالانی ردا بسیمہ ءِ دمگ کینو ءِ سرکپگ ءِ وہد ءَ یک گاڑی ءِ خطرناکیں ویلے پیش اتکگ۔ ویل ءَ زالبول ءُ چکاں ہوار چار مردم بیران ءُ یک چکے ءَ ہوار سئے مردم ٹپی بوتگ۔ کاران شہر ءَ آپ ءِ تنگی انت، محکمہ پبلک ہیلتھ ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ دمگ ءَ ساپیں آپ نہ گواہیت۔ واٹر سپلائی اسکیمانی سرا کروڑ ءُ کلدار ہرچ کنگ بوتگ، بلے مہلوک انگت ءَ پہ پٹے ورگی آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ آپ ءِ درستیں اسکیمانی زر ور ءُ چر کنگ بوتگ انت۔ کلات ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ گیس بلاں مزنیں کساسے ءَ گیشی ءِ سبب ءَ نیزگاریں مردم گیش تکانسر کتگ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس نیست، بلے ہمک لین ءِ بل مزنیں کساسے ءَ دیم دئیگ بیت۔ ماشکیل بازار ءِ مین چوک ءُ دگہ دمگاں گاڑیانی رد پارکنگ ءِ سبب ءَ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت بازار ءِ تہا گاڑی رد پارکنگ کنگ باں، چہ ایشی ءِ سبب ءَ ٹریفک جام بوگ ءُ رش ہمک روچی کارے جوڑ بوتگ۔ ڈیرہ اللہ یار ءَ تیز روکیں کوچ ءَ پیادگ ءَ روکیں مردم لپاشتگ انت۔ چک ءُ زالبول ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ مزن دگ ءِ سرا ڈیرہ اللہ یار ءَ چہ ڈیرہ مراد جمالی ءَ روکیں ویلے آماچ بوتگ۔ بیران بوتگیں مردم یکیں کہولے بوتگ انت۔ تیوگیں ملک ءِ وڑا دادو ءَ ہم گران نہادی ءَ مہلوک تکانسر ءُ پریشان کتگ۔ سرین پروشیں گران نہادی ءِ سبب ءَ نیزگار ءُ دیہاڑی سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ کتگ انت۔ آرت، شکر، روگن ءَ ہوار سبزی ءُ گوشت ءِ نہاداں لس مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ لاڑکانہ ءَ گرانیں نہاداں چیز بہا کنوکانی ہلاپ ءَ ترندیں گامگیج زورگ بندات۔ ضلع انتظامیہ ءُ حساس ادارہانی ہواری ءَ کاروائی ءَ ہزارانی حساب ءَ گندیم، شکر ءُ کھاد ءِ گونی گرگ بوتگ انت۔ پرائیویٹ گودام ءُ دکان سیل کنگ بوتگ انت۔ امریکی سفیر ڈونلڈ بلوم ءِ گوادر ءِ تر ءُ تاب، رسانکدراں گوں تران کنان ءَ امریکی سفیر ءَ گوشتگ، گوادر ءَ بازیں پڑاں بیپار، سرمایہ کاری دیمروی دئیگ بیت۔ پاکستان ءِ درستیں ٹولیاں گوں بیپاری سیادی مھکم کنگ ءُ تیوگیں بلوچستان ءَ روزگار ءِ موہ ودی بوت کنت۔ جعفر آباد ءَ گیش بوتگیں گران نہادی ءِ ہلاپ ءَ بلوچستان لیبر فیڈریشن ءِ چیر دستی ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں داں پریس کلب ءَ روانکے ہم کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ہمک وردنی چیزانی نہاداں گیشی ءِ سبب ءَ ہمک پڑ ءِ مردم تکانسر ءُ پریشان انت۔ کوئٹہ ءَ یکیں روچ ءَ دو جاہ ءَ پولیس اہلکارانی سرا دو دستی بمب اُرش، دو پولیس اہلکار ءَ ہوار چار مردم ٹپی۔ اولی دستی بمب اُرش گوستگیں روچ ءَ سریاب روڈ ءَ بوتگ۔ اے اُرش ءَ دو مردم ٹپی بوتگ انت۔ دومی تراک گوستگیں بیگاہ ءَ ہزار گنجی ءِ دمگ ءَ پولیس موبائل ءِ نزیک ءَ بوتگ۔ آئی ءَ چہ دو پولیس اہلکار ٹپی بوتگ انت۔ پولیس ءِ نیمگ ءَ چہ دوئیں مقدمہانی سرا پٹ پول بندات کنگ بوتگ۔ گورنر بلوچستان ملک عبدالولی خان کاکڑ ءَ صوبہ ءِ بے روزگار ورناہاں جوانیں صلاحیت ءِ سوج دئیگ ءِ واستہ I T initiative مراگش ءِ بندات کتہ۔ آئی ءِ تہا 10,000 بے روزگار ورناہاں مفت I T courses کنائینگ باں۔ اداروکی شنگکاری ءِ وزیر بلوچستان جان اچکزئی ءَ اداروکی کابینہ ءِ اولی دیوان ءَ بوتگیں پیسلہانی بابت ءَ بریفنگ داتہ۔ جان اچکزئی ءَ پریس کانفرنس ءِ برجم داتہ بوتہ ءُ جاور ہالاں گہتری آرگ ءِ بابت ءَ پریس بریفنگ داتہ۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ گامگیج، سرکی روڈ ءَ شکر ءِ سئے گودام ءِ سرا چاپہ۔ ڈپٹی کمشنر کوئٹہ سعد بن اسد ءِ ردا کوئٹہ ءِ دمگ ءَ سرکی روڈ ءَ چاپہ ءَ چہ 4500 شکر ءِ تیلی برآمد کنگ ءِ تصدیق کتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ واستہ حلقہ بندیانی عمل سرجم کنگ بوتگ۔ حلقہ بندی کوہنیں مردم شماری ءِ ردا کنگ بوتگاں۔ حلقہ بندی ءِ تہا کوئٹہ ءِ چار زون ٹاؤن میونسپل کارپوریشن ءَ ہوار کنگ بوتگاں۔ الیکشن کمیشن ءِ ردا حلقہ بندی ءِ عمل سرجم ٹہینگ ءَ پد آؤکیں 3 ءُ 4 روچ ءَ بلدیاتی گچین کاری ءِ شیڈول شنگ بوگ ءِ گمان اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک رانا ثناء اللہ ءَ گوشتگ، فروری ءِ اولی ہپتگ ءَ حلقہ بندی ءَ پد گچین کاری بیان۔ حلقہ بندیانی عمل ءِ بندات بوگ ءَ پد صدر گچین کاری ءِ تاریخ ءِ جار ءَ جت نہ کنت۔ نواز شریف ءِ نااہلی ہلاس اِنت، آئی ءَ ہما کیس ءِ سزا بوتگ آ نوں نزور اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ ریفرنس ءَ چیئرمین پی ٹی I ءِ نااہلی ءِ ہلاپ اپیل واتر زورگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ چیئرمین پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ 21 اکتوبر 2022 ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل دائر ءُ واتر زورگ ءِ درخواست ہم دائر کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ دلائل اشکنگ ءَ پد توشہ خانہ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ پی ٹی I ءِ وائس چیئرمین ءُ وزیر خارجہ شاہ محمود قریشی ءَ گوشتگ، اگاں ملک ءَ گوں غداری کتگ گڑا من ءَ ہمک سزا قبول اِنت۔ سائفر کیس ءِ درگت ءَ شاہ محمود قریشی آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ ایشی ءَ پد رسانکدراں گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ، من ءَ ملک عزیز اِنت ءُ من ءَ بیسہ اِنت، من کدی ملک ءَ گوں غداری نہ کتگ۔ کراچی ءَ پاک بحریہ ءُ اے این ایف ءِ یکجائی آپریشن ءَ 235 ملین ڈالر مالیت ءِ منشیات دست گپتگاں۔ بحر عرب ءَ پاک بحریہ ءُ اینٹی نارکوٹک فورس ءَ انٹیلیجنس معلومات ءِ بنکی ءَ گر ءُ دار ءِ منشیات ءِ آپریشن کتگ۔ آئی نیام ءَ 782 کلو منشیات دست گپتگاں ءُ آمید گسی گامگیج ءِ واستہ اینٹی نارکوٹک فورس ءِ حوالہ کتگاں۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ارزان بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر 89 پیسہ ارزان بوگ ءَ پد 299 کلدار ءِ سر اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 142 پوائنٹ ءِ گیشی ءَ پد 45,650 ءَ سر اتکگ۔ گوستگیں روچ ءَ 100 انڈیکس 45,508 پوائنٹ سرا بند بوتگ۔ قومی کرکٹ ٹیم ءِ کپتان بابر اعظم ہمک دل ءَ دوست اِنت، آئی ءَ گوں مہر کنوکیں مردماں گوادر ءِ ورنا ہم ہوار اَنت۔ آہاں وتی ٹیلنٹ کارمرز کنان ءَ بابر اعظم ءَ گوں وتی مہر درشان کتگ۔ آکا گوں آئی ءِ عکس سوشل میڈیا ءَ سک وائرل بوگا اِنت۔ سینڈ آرٹ کنوکیں ورناہاں بابر اعظم ملکی ہیرو ءِ گوں ڈولداری ءَ جوڑ کتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، گلگت بلتستان ءِ مالک ءِ جیڑہ گیش گیوار کنگ باں۔ ادے برزیں کوہانی وڑا مالک ءِ دل ہم مزن اِنت۔ دمگ ءَ ہچ وڑیں پندل سوبمند بوگ ءَ نئیلیں۔ لوڈ شیڈنگ ءِ ہلاس بوگ ءِ واستہ ارزشت داریں پیسلہ کتگ۔ بیپاری راہداری جیڑھانی بابت ءَ ہم شور ءُ سلاہ کنگ برجاہ اِنت۔ سپریم کورٹ ءَ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت ءِ نیام ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءَ دلچسپ ریمارکس داتگ۔ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ کتگ۔ تنیگا فریقین ءِ وکیل ءِ استدعا ءِ سرا سماعت ءَ ابید کاروائی معطل بوتگ۔ محکمہ اینٹی کرپشن ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءِ ہلاف ءَ دگہ یک مقدمہ ءِ درج کنگ ءِ فیصلہ کتہ۔ اینٹی کرپشن ءِ واکدارانی ردا پرویز الہی ءِ ہلاف ءَ مقدمہ ماسٹر پلان 2050 ءِ نعرہ بندی ءُ کرپشن ءِ سرا درج کنگ بوتہ۔ واکدارانی ردا ماسٹر پلان ءَ قصور ءِ زمین در قانونی درجہ براؤن کنگ بوتگ اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ، ہما مردم بلدیہ فیکٹری ءِ ویل ءَ ہوار نہ بوتگ اَنت، آ سزا دئیگ بوتگ اَنت۔ فیکٹری ءِ بیسمنٹ ءَ دار ءِ فلورے بوتگ۔ جے I T ءَ گوشتگ کہ آس شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتگ۔ جے I T ءَ اے نہ گوشتگ آس چہ ڈن ءَ لگتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پہ لب آوار جنگ ءُ کوش ءِ سئے ملزمانی رہا کنگ ءِ فرمان داتگ۔ ہائی کورٹ ءَ پہ لب آوار جنگ ءُ کوش ءِ بہتام ءَ سزاہانی ہلاف ءَ اپیلانی سرا کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ ملزم ثاقب احمد، ریحان ءُ بابر ءِ سزا ءِ ہلاف ءَ اپیل منظور کتگ اَنت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما چہ گچین کاریاں تچگ ءَ نہ ایں، 90 روچانی تہا گچین کاریانی واستہ تیار ایں۔ صدر عارف علوی ءَ گچین کاریانی تاریخ دئیگ ءِ آئینی اختیار نیست، اگاں آ تاریخ بہ دنت گڑا بدنیتی یے بیت۔ سندھ گوں پیپلز پارٹی ءَ اتحاد بوت نہ کنت۔ لاہور ءَ ککڑے گوشت ءِ نیاد ءَ کمی کنگ بوتگ، شہر ءَ سیرے گوشت 498 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ گوستیں نیاد ءَ چندے روچانی تہا 70 کلدار ءِ کمی بوتگ۔ درزنے ہیک ءِ نیاد ءَ 18 کلدار ءِ کمی بوتگ، شکر ءِ نیاد ءَ ہم کمی گندگ بوتگ۔